السلام علیکم دوستو، ݙیہدے پئے ہو سنگت کیویں ماکھی لیندا پئے پہاڑ دے اُتے چڑھ کڑیں، ݙیکھ سڳدے ہو، ݙیکھ سڳدے ہو پہاڑ دے اُتے لیندا پئے، پہاڑ دے اُتے ݙیہدے ہو تساں۔ بالکل تنگ جا ہے۔ تنگ جا ہے، بالکل تنگ جا ہے۔ سنگت کوں ݙیہدے پئے ہو سو تنگ جا تے لیندا پئے۔ اے تہاکوں میں ݙکھیندا پیاں، تساں ݙیکھ سڳدے ہو۔ ہاں سنگت، کیویں ہیسی پوزیشن؟ گزارا ہیسی، لیکن ہے ٻہوں اوکھا۔ اچھا۔ ہاں، دعا کر لہہ آؤں۔ اچھا، تاں اللہ چنڳائی کریسی۔ ہاں، حالات ڈھلا ݙسدا پیا میکوں۔ اچھا، اللہ پاک خیر کریسی۔ بندے سݙݨے پوسن تیکوں۔ دعا کیتی آ۔ ٹھیک ہے سنگت، ݙٹھے وے، ماکھی اُݙدی کھڑی ہے، تساں ݙٹھا ہوسی۔ سنگت کوں تے ݙیہدے پئے اُتے چڑھیا کھڑے۔ او باقی ماکھی اُݙدی پئی ہے، تساں ݙیہدے پئے سو۔ ماکھی دا پتہ نہیں کتنی ہے۔ ماکھی کتنا ہے استاد؟ ماکھی امید ہے کلو تھی ویندے۔ کلو تھی ویندے؟ اللہ مالک ہے، تقریباً اے ہک ٹفن بھریا کھڑے تقریباً۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اللہ سلامت رکھے، اللہ۔ پچھے رڄا ہیسی چا۔ ہاں، ٹھیک ہے، سنگت تمام، اگر پیج تے ݙیہدے پئے ہو فالو کرو، اگر یوٹیوب چینل تے ݙیہدے پئے ہو سبسکرائب کرو، ٹھیک ہے، اللہ حافظ۔